تصير طيب زايد، لا تصير انت بكل واحد ها حباب هذا وكذا. بابا شنو حباب؟ هاي القضية، النظرة، أنا للأسف يعني اسمحوا لي، يعني هالنظرة العاطفية الرحموية، إن صح التعبير، في كثير رحموية هاي جديدة. زين، للآخرين هذا مو صحيح. الإنسان يكون هالقد سطحي، بين قوسين ساذج. المؤمن كما يقول، المؤمن كيس فطن. كيس يعني صاحب كياسة. من باب اللطيف، واحد كان قاري الرواية يقول: المؤمن كيس قطن. قلت بابا مو كيس قطن، كيس فطن. كيس يعني الكياسة، كياسة. يعني نبه، فطن ذكي. المؤمن هيك. والله كما عن رسول الله صلى الله عليه وسلم، الله سبحانه يمقت العبد، حسب تعبيرنا، العبد الهبل او الهبل. فراسة المؤمن سيدنا تتقى. يعني هذه، فالإمام يقول له: احذر الدنيا وأهلها.